Salatullah, salamullah, ala Taha Rasulillah. Salatullah, salamullah, ala Yasin, Habibillah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه وبارك وسلم. All respected and honored Haja Naima Mani, the Khalifa of the Dairatus Salihiyya Jamaat Zikr Jamaat, beloved sisters, mothers, grandmothers, daughters, and all the viewers of this Grassy Park Mosque YouTube program, Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alhamdulillah Rabbil Alameen. All praise and thanks is due to Allah subhanahu wa ta'ala. We thank Allah for His boons and favors. We thank Him for granting us this beautiful occasion to get together at the Grassy Park Mosque and do a dhikr program for our Masjid Society. On behalf of our Masjid Society, it is indeed an honor for me to be able to welcome you one and all, and we also welcome the viewers of our YouTube program. It is in fact after a period of approximately 2 years that we are able to host the Dairatul Salihiyya Zikr Jamaat in our Masjid. We've had various programs by them in this Masjid, and it was indeed a great pleasure for us to host them in our Masjid. So on behalf of our Masjid Society, I welcome Haja Naima Mani, the Khalifa, and also her Jamaat to our Masjid. And at the same time, we welcome all the viewers of this program, and we trust that you will have a very spiritually uplifting program with the Zikr Jamaat, inshallah. I welcome you all also on behalf of the Dairatul Salihiyya Zikr Jamaat, on behalf of Haja Naima Mani. And I would like to compliment this Jamaat for the noble work that they're doing for many years, beautiful Milad Maulud programs once a year, every year, and we've hosted many of them here. So we make du'as that Allah grant you people great heights of success and carry up this noble work and instill this culture and tradition in the minds and the hearts of our younger members of our society, inshallah. Once again, a big welcome to each and everyone, to all our viewers. As I have said, I trust you will have a spiritually uplifting program with us, inshallah. Jazakallah. I now hand over to the Majid Khalifa and chairperson of the Jamaat. Jazakallah khair, shukran. Ila hadratin Nabi Mustafa Muhammad sallallahu alayhi wa sallam. وعلى آله وصحبه وأزواجه وذرياته الجميلة أحبيت الكرام الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه.
أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. أستغفر الله العظيم وأتوب إليه. فأعلم أنه لا إله إلا الله. لا إله إلا الله.
لا إله إلا الله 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 لا يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد النور وآله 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 اللهم صل على سيدنا محمد النور وآله
اللهم صل على سيدنا محمد النور وآله. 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 اللهم صل على سيدنا محمد النور وآله.
اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. اللهم صل على سيدنا محمد النور وآله. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه وبارك وسلم. لا إله إلا الله، محمد رسول الله، في كل لمحة ونفس عدد ما وسيا وعلم الله. لا إله إلا الله، محمد رسول الله، في كل لمحة ونفس عدد ما وسيا وعلم الله. لا إله إلا الله، محمد رسول الله، في كل لمحة ونفس عدد ما وسيا وعلم الله. لا إله إلا الله، محمد رسول الله، في كل لمحة ونفس عدد ما وسع علم الله. اللهم صل وسلم على سيدنا محمد الفاتح لما أهلك والخاتم لما سبق، ناصر الحق بالحق ولا دلا صراط مستقيم، وعلى آله وأصحابه حق قدره ومقدار العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد الفاتح لما أهلك والخاتم لما سبق، ناصر الحق بالحق ولا إلى صراط مستقيم، وعلى آله وأصحابه حق قدره ومقدار العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلهكم الواحد لا إله إلا الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا وسع كرسي السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا من بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا واعف عنا واغفر لنا وارحمنا
لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له الملك وللحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله هو الله أكبر سبحان الله والحمد لله ولا سبحان الله والحمد لله ولا إله إلا الله هو الله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد
اللهم صل عليه وسلم، اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يدر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يدر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام مدينا وبمحمد رسول النبي. رضينا بالله ربا وبالإسلام مدينا وبمحمد رسول النبي. رضينا بالله ربا وبالإسلام مدينا وبمحمد رسول النبي. بسم الله والحمد لله والخير والشر بمشيئات الله. بسم الله والحمد لله والخير والشر بمشيئات الله. بسم الله الحمد لله والخير والشر بمشيئات الله. آمنا بالله واليوم الآخر توبنا إلى الله باطنا وظاهرا
منا بالله واليوم الآخر توبنا إلى الله إباتنا وضائرنا آمنا إلى الله إباطنا وضائرا يا ربنا واعف عنا وامح الذي يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. Remember the whole dhikr is dua and ayat of Quran for upliftment for the soul. So keep your mind on the dhikr. Put Allah in your heart and remove everything else. Ya Qawiyyu Ya Matin Ikfi Sharadha Halli Min Allah Ya Qawiyyu Ya Matin شرد هلي من الله يا قوي يا
متين اكفي شرابا اليمين اصلح الله امور المسلمين صرف الله شر المؤذين اصلح الله امور المسلمين صرف الله شر المؤذين اصلح الله امور المسلمين صرف الله شر المؤذين يا نستغفر الله من الخطايا نستغفر الله رب البرايا نستغفر الله من الخطايا
نستغفر الله رب البرايا نستغفر الله من الخطايا نستغفر الله رب البرايا نستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله La ilaha illallah la
إله إلا الله لا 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 إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله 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 Allah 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 Allah
Allah.
Allah, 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 Allahu, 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 Hey, Allah, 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 حق الله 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 حق
الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق الله حق لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وشرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى أن أهل بيتي بين الطاهرين وأصحاب الأكرمين وأزواج الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعنا معهم وفيهم برحمتك يا أرحم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس فاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الفاتحة للنبي صلى الله عليه وسلم وأصحاب الكرام وعلى بيت الإظام والأئمة علامة خصوصا أرواح المهاجر إلى الله إمام أحمد بن عيسى والفقيه المقدم محمد بن بعلوي والصاحب الراتب إمام عبد الله الحداد وأجداد من السادات أهل بعلوي رضي الله أن معمدنا بمدده آمين يا رب العالمين بسير الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عليم السر منا لا تهتك ستر عنا وعافنا
كلنا حيث كنا يا عالم سر منا لا تهتك سترنا وعافنا وعفونا وكلنا يا عالم سر منا لا تهتك سترنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا الله هب بها يا الله هب بحسن الخاتمة يا الله هب بها يا الله هب بها يا الله هب بحسن الخاتمة يا الله هب بحسن الخاتمة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويدافع عنا نقمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا، ولك الحمد إذا رضيت عنا دائما أبدا. اللهم صل وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم في الأولين، وصل وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم في الآخرين، وصل وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم في كل وقت وحين، وصل وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم في الملأ الأعلى إلى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم حتى ترث الأرض ومن عليها، وأنت خير الوارثين. آمين. اللهم إنا نستغفرك ونستودعك أدياننا وأبداننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا. اللهم اجعلنا في كنفك وإيادك وجوارك وأمانك من شر كل شيطان مريد. آمين. وجبار عنيد. آمين. وذي عين وذي بغ ومن كل ذي شر، إنك على كل شيء قدير. اللهم احطنا بالتقوى والاستقامة. آمين. اللهم احطنا بالتقوى والاستقامة. آمين. آمين. اللهم احطنا بالتقوى والاستقامة. وعذنا من موجبات الندامة في الحال والمال، إنك سميع الدعاء. وارزقنا كمال المتعبات له ظاهرا وباطنا يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. شكر يا الله، شكر يا الله for bringing us back together once more in your house يا الله سبحانه وتعالى. شكر يا رب. May Allah Ta'ala accept our dhikrullah today. May Allah attach our hearts only to Allah Subhanahu Wa Ta'ala. Even more after this dhikrullah. We say shukr Allah for allowing us to see each other again after 2 years. Alhamdulillah. Alhamdulillah Rabbil Alameen. May Allah Ta'ala heal all those who are sick. All those who are sick in the Jama'ah. I can feel there's some of the people that are sick.
May Allah Ta'ala yield him all with the barakat of the dhikr, Ya Allah. We ask Allah Subhanahu Wa Ta'ala, all those who ask for dua, for shifa, may Allah grant them shifa. All those who are suffering with the COVID, may Allah Subhanahu Wa Ta'ala make it easy for them and put the sabr in the hearts. And we ask Allah Ta'ala to remove this pandemic away from us. We ask Allah Subhanahu Wa Ta'ala for the healing, Ya Allah Subhanahu Wa Ta'ala. We ask Ya Allah Subhanahu Wa Ta'ala for your barakah, Ya Allah. We ask you for your nur, Ya Allah. So Allah Ta'ala must have for the forgiveness and acceptance, Ya Allah. We ask Allah Subhanahu Wa Ta'ala to guide our children and grandchildren and keep them onto the straight path, Ya Allah. Ya Allah, we ask you to forgive our parents, our grandparents, all those who have passed on in the Jama'ah. May Allah forgive each and everyone. We ask Allah Subhanahu Wa Ta'ala, the people that's out work, have no income. Allah Ta'ala must open up for them, open up for our rizq. Allah says, Rahmah, Maghfirah, Ilam Hidayah and Nur. Tawfiq, Ya Allah, Ya Allah, Ya Allah. Grant us the closeness to you, Ya Allah. Ya Allah, Ya Allah. And unite our hearts, Ya Rabb. Ya Rabb, Ya Rabb. Bisir al-Fatiha. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi Rabbil Alameen. Ar-Rahmanirrahim. Maliki Yawmiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحابه وبارك وسلم اللهم افتح لنا بالخير وافتن لنا بالخير آمين واجعل واكب أمورنا بالخير آمين بيدك الخير والعافية إنك على كل شيء قدير ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون بفضلك دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم للحمد لله رب العالمين. صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله.